مبارک قاضی ءِ یک شوکیں دستونکے کہ ایشی ءِ رد لکھتگ انت۔ او اے لکھتگ مبارک قاضی ءَ وتی دستونک ءِ غزل ءِ تہا انچو کارمرز کتا کہ باز، مطلب، ہنرکاری ءِ گوما کہ یک شوکیں غزل یا اے وڑیں ہنرکاری و اے وڑیں چیزانی کارمرز کنگ آ غزل ءَ چد و گیشتر شوکتر کن۔ لکھتگ یک معناہے لکھ ءُ نبشتہ کنگ انت۔ او یکے بلوچی ءَ لکھتگ مانا آ کہ استیں تچگ انت، لکھگ، کہ یکے تچیت، دست لکھیت، شپ ءِ نیما فلانی لکھت و شت۔ اے یک لکھگے تچگے۔ و دومی مشورہ، اولی مانا شمارا گوشت کہ آ نبشتہ کنگ انت۔ نوں بیایت، مبارک قاضی ءِ ہمے دستونک ءَ، ہمے غزل ءَ وانیں و چاریں کہ آئی ءَ اے رد، ردیف، چون وتی شاعری ءِ توکا کارمرز کتا و چنچو زیبائیں وڑے ءَ کارمرز کتا۔ ایوکا اے غزل نہ قاضی صاحب ءِ، بلکہ قاضی صاحب ءِ چوشیں بازیں غزل ہستاں کہ آ ہمے وڑیں شعری صفتاں و زیبائیاں چہ سرریچ انت۔ غزل ءِ نیمگ ءَ رویں۔ جمبرانی آپ و دانا لکھتگ باریں کجا؟ جمبرانی آپ و دانا لکھتگ باریں کجا؟ کئے بزانت گوات ءِ ٹکانا لکھتگ باریں کجا؟ آ کجام آزمان انت کہ نام و نقشاں پد بجنت؟ آ کجام آزماگر انت کہ نام و نقشاں پد بجنت؟ گلزمین پہ آزمانا لکھتگ باریں کجا؟ او دیریں گپے کہ شعرے گوں دل ءِ جہلانکیا۔ دیریں گپے کہ شعرے گوں دل ءِ جہلانکیا۔ من وتی گنگیں زبانا لکھتگ باریں کجا؟ مرگ دمبرتگ شوہازا، نک نادوکاں شتگ۔ مرگ دمبرتگ شوہازا، نک نادوکاں شتگ۔ در بگیجت زندمانا لکھتگ باریں کجا؟ در بگیجت زندمانا لکھتگ باریں کجا؟ و چہ دل ءِ کوہنیں پتنکاں یک اناگاہا در اتک۔ کسہی راہا روانا لکھتگ باریں کجا؟ و آ شرابی ءَ کہ دوشی چار شیشگ دزتگ۔ آ شرابی ءَ کہ دوشی چار شیشگ دزتگ۔ آ شرابی تترانا لکھتگ باریں کجا؟ قاضی ءَ کئے زانت کاں باریں کجا بندر بکن؟ یک شپے شعرے گشانا لکھتگ باریں کجا؟ جمبرانی آپ و دانا لکھتگ باریں کجا؟ کئے بزانت گوات ءِ ٹکانا لکھتگ باریں کجا؟